زلو كبري أبيلو زليب قال كبرنا እግዚአብሔር ቃልና ቢያቆብ ሰለደ እስኻ ኣብ እስራኤል ወደቀ ተባሂሉ ሕዋተይ እግዚአብሔር ካብ ሰማይ ዝልእኮ ቃል ንዓይን ንዓኻትኩም እዩ አሜን ንዓይን ንዓኻትኩም እዩ ሕዋተይ እግዚአብሔር በቃሉ ክዛረበና አሜን እስከን ጎይታኹም በሮ በቃ ሎሚ ኣነ ልበይ ተዳልየለሁ ብሎ አሜን ልበይ ተዳልየለሁ ገጽ ሕዋተይ ክሪ ግን ካባኻ ክቅበልካ መጽየለሁ ብሎ ኣነ ካባኻ ደልየ መጽየ ዘለኹ ንዓኻ ደልየ መጽየ ዘለኹ زياد زياد ناتك أبوه نقولتها زياد ناتك أنا عخاء سوية نخبرها هبية زلهم سلسل مساحة من رخاب قون اللي يقولوا لهم معت بحكي هو قولتها مسكنة كذا شو كان بابو خلنا بقالك غير كاسلة الزارة بالنات مسكن قالك حكيم قالك زل علماوي مخفات قالك يبره نقرتا دم أمره يهب تصحيفي قالك قد كفتلنا أمره دم كنركب أبو اللي الله أبز زمن زي بناي قالك حينهم قلبة المتان كنوت እግዚአብሔር አቦ انه اب عموتي نسخا غويتا ايخا اب برختي نسخا غويتا ايخا اب لعل زبله نسخا غويتا ايخا اب تحت زبله كله نسخا غويتا ايخا اب برهان زلو نسخا غويتا ايخا صلبات انت بزح نسخا غويتا ايخا بربار بادرمتو كان تخدكو كفو عيفرحني تصحيفيمو نسخا مسناس زلخا እግዚአብሔር نمسكنك لنا تمسكن نزغباي نعين زدالخايو ما ادله بزمعتزي أبكت نصلاتنا بلعنا هاللويا أبكت نصلاتنا حيلنا نوصلوا معتي مو كبرنا بكا لنا زمعت زيانا عنا استوهبت معتيا كذا معت زيانا عايز استوهبت معتيا بالجوع زمعت زيانا ناتي معتيا معتيا زمعت زيانا معتيا زمعت زيانا معت عوتيا زمعت زيانا معت برختيا زمعت زيانا معت مسغاريا زمعت زيانا قالوا تسمع الله معتيا ويتا يمسكنك الله نعين بالها كم تزغبان كوينك الزارب حجزني نحواتي بزردو من بزستوعلون قانقا كزارب دغفني ويتا نحواتي دما مستوعلون كفت እግዚአብሔር አምላኬ ነዝብ ማህበር ዚ እባርኹ ኣለሁ ነው እግዚአብሔር አባ አቦይቶም ናሽቶም በሁሉ ክትባርኹም ጽልያለሁ ይስፍሑ በሽም ኢየሱስ ስፍሑ በኢየሱስ ክርስቶስም ስፍሑ በኢየሱስ ክርስቶስም ስፍሑ በኢየሱስ ክርስቶስም ደቡብን ንምዕራብን ወራሱ ደቡብን ንምዕራብን ወራሱ زي سمعتكم إذن تجزعكم لب مبلتات بأخاتكم علين يبل زي تأصلوا بأخاتكم يفتحوا إنه أبصر ما زل حزبي بأخاتكم نبرهان يوزع نسخاتكم من وزحات حزبي كم دلدل كتكوني يتسألي الله نمسكار كتكوني يتسألي الله ويتاخم سلة قبرة مسكن بشم يسوس آمين زيابير برخيب بركم كميك أنيهم قدكم بإنادة سيدنا ويتابارك أبكم يهم وقصد زحبننا أملاخي أزين مسكرا ويتا يبارك أو حواتي لب قدسان بوتا خطرتك قليل يكون قالوا فتقلقل قليل يكون قال غزاحو قص كلوس زي انا يفرحوا ويسي قالت كان كافل سنت عينت قدري داولكي تبكيسه طعمي غير من فرحوا انت تاخونس ولا غير من يسوس ويتا حواتي قال እግዚአብሔር ሰማይን ምድርን ዝፈጠረካ ባይን ባአኻትኩም ክስበኻ ብዝምሪ ማዓልኩም ደይዕድለኛታትና እግዚአብሔር ተመስገን ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ አሜን كنتي سبعتكم دلوات زلهم هاليلويا هلتي دلوات كم زخونكم يهلتي هاليلويا آمين واو praise God وانجيل ماتيوس معراف تشتن فقدي 33 زولا حساب غيرنا بقسينا ግን እቲ ቀንድ ሐሳብ ንሪኦ ትንቢት ሀጌና ሎ ማዓንቲ ንሪኦ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ በሐሳብ ኮይና ከነብበይና ወንጌል ማቴዎስ ምዕራፍ 6 ፍቅዲ 33 ኩላትና ንፈልጣይና ተሐሳብ ወይታ ተቕሲ قدم መንግስተ አምላኽን ጽድቁን ድለዩ ዝተረፈ ኩሉ ድማ ይውሰኸልኩም قدم እንታይ ድለዩ መንግስተ አምላኽን ጽድቁን ድለዩ ዝተረፈ ኩሉ እንታይ ገብረልኩም ይውሰኸልኩም ስለዚህ ናይ ሎማዓንቲ አርስቲ ከም ህዝብ አምላኽ ቀዳምነታትካ ምፍላጥ ዝብል አርስቲ ሒዘልኩም መጽየ ዘለኹ እዚ ቃል እዚ ካብ ነዊሓት ግዜ ኣትሒዙ ኣብ ልበይ ዝገዘአ ቃል እዩ ኣብ ልበይ ዝሓዘ ቃል እዩ እግዚአብሔር ድማ በዘቃዚ ንነዊሕ እዋናት ይዛረበን ነይሩ ማለት እዩ ስለዚህ ነዘም ሕዋታይሲ ታይዳ አኽብሎም እንዳወልኩ
ከም እንደገና ዝቃዛብ ልበይ መጪ ማቲ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚህ ቅድም መንግስት አምላክን ጽድቁን ድረዩ ዝተረፈ ሁሉ ድማ ይውሰኸልኩም ሕጂ በዚ መሰረት እዚ ኣብ ትንቢት ሐጌ መሰረት ገርና ኢና ክንርኢ ትንቢት ሐጌ ኢና ክንርኢ አለው ማዓቲ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ይብሳኻለ ነመጣን አጽቢበ ከሪእኩም ክፍትን እግዚአብሔር ባረክ ኦኬ ሐጌ ማለት ትርጉሙ በቋንቋ ዕብራይስጥ በዓል ወይ ድማ ድግስ ማለት እዩ ስለዚህ እቲ ትርጉም ናይ ስሙ ምስ ሓጎስ ጽምብል ሃይማኖታዊ ተወፋይነት ዘመልክት ጌርካ ክትሪኦ ትኽእል ኢኻ ማለት እዩ ሐጌ ማለት ድግስ ጽምብል ሃይማኖታዊ ተወፋይነት ወይ ድማ ንኣምላኽ ዘለካ ተወፋይነት እትሪእሉ ትርጉም ናይ ሽሙ ኢልና ክንወስዶ ወይ ድማ ክንትርጉሞ ንኽእል ኢና ማለት እግዚአብሔር ተመስገነ ይሁን እዚኣ ትንቢት ሐጌ ካብተን ደቂ እስራኤል ካብ ሙርኮ ባቢሎን ምስተመልሱ ዝተጻሕፈት መጽሓፍ ሓንቲ እያ ደቂ እስራኤል ካብ ሙርኮ ባቢሎን ምስተመልሱ ማቴዎስ እግዚአብሔር ብሰለስተ ነቢያት ገይሩ ተዛሪብዎም እሳቶም ከዓ ሐጌ ዘካርያስ ከምኡ ድማ ሚልክያስ እዘን ሰለስተ መጽሓፍቲ እዚኣተን ድሕሪ ሙርኮ ዝተጻሕፋ መጽሓፍቲ እየን ማለት እዩ ካብ ሙርኮ ምስተመልሱ ዝተዛረቦም መጽሓፍቲ እየን ሕጂ አገልግሎት ነቢ ሐጌ ድሕሪ ደኣ ብሓፈሻ ርኢና ማለት እዩ ክልተ ምዕራፍ እንዲ ዘለዋ ብዙሕ እዋን ንእሽተይ ስለ ዝኾነት ነዚኣስ ክውዳእየልና ጠቅ ኣቢልና ኢና ንምንብባ ማለት እዩ ኣነ ከምኡ እየ ዝገብር ነይረ ኣብ ውሽጣ ዘሎ ሓሳብ ዋላ ብዙሕ ፅቡቕ ነገር ኣለዋ እንዲ ግን ኣብ ቅድሚኡ ዘሎ ትንቢት ሶፎንያስ ምስ በፅሕኻ ተናእሽቱ ትንቢታት ቀልጢፍና ኢና ነንብበን ክንውዳእ ኢና ማለት እዩ ግን ኣብቲ ውሽጠን ከዓ ንሂወትና ዝጠቅም ብዙሕ ነገር ንረክብ ማለት እዩ ሕጂ እዚ ሐጌ ኣብቲ ደቂ እስራኤል ተስፋ ቆሪጾምሉ ዝነበሩ እዋን ማለት ኣብኡ ዘገልግል ዘሎ ደቂ እስራኤል ካብ ሙርኮ ምስ ተመልሱ ምህናት ቤት መቅደስ ምስ ጀመሩ ብዙሕ ቻሌንጅ ምስ ገጠሞም ተስፋ ቆሪጾምሉ ኣብ ዝነበሩ እዋን ዘገልግል ዘሎ ሕጂ ሕሰብዎ ብፍላይ ከም ኣገልገልቲ ተስፋ ንዝቆረፀ ሰብ ኣልዒልካ እቲ ኣምላኽ ዝኾነ መንነቱ ኣርኢኻ ማለት ንኣምላኽ ዝጠቅም ኣቕሓ ጌርካ ከተቆሞ ማዕረ ክንደይ ዋጋ ከም ዘኽፍለካ ቀሊል ኣይኮነን ዳዊት እንድሕር ዳሪናዮ እቲ ኣብ ካልኣይ ሳሙኤል መወዳእታ ምዕራፍ ጀጋኑ ዳዊት ተባሂሎም ዘለው ኣብ ቀዳማይ ሳሙኤል እንድሕር ዳሪኽሞ ነፍሶም ዝተመረረት ሰብዕዳ ተስፋ ዝቆረፁ ሰባት እዮም ነይሮም ሕጂ ዳዊት ነዚኣቶም ነዞም ተስፋ ዝቆረፁ ማለት እዩ ኣብ መወዳእታ እንታይ ተባሂሎም ጀጋኑ ዳዊት ኢየሱስ ክርስቶስ ጎይታ ተስፋ ዝቆረፀ ህዝቢ ከተገልግሎ ከቢድ ግን ከዓ ዝጠዓመ ተስፋ ዝቆረፀ ህዝቢ ከተገልግሎ ከለኻ ከቢድ ግን እንታይ ዝጠዓመ ኢየሱስ ወዲ ኣምላኽ ዓቢ ምናልባት ነቲ ትንቢት ሐጌ ንምርዳእ ትንቢት እዚ መጽሓፍ እዝራን ነህምያ ምንባብ ብጣዕሚ ኣገዳሲ ስለምንታይ ክልቲኡ ብሓንሳብ እዩ ዝኸይድ ነህምያ እዝራ ሐጌ ዘካርያስ እዚኦም ኩላተን ብሓንሳብ ዝኸዳ መጽሓፍቲ እየን ማለት እዩ ስለምንታይ እቲ ኣብዚ ዝዛረቦ ዘለዉ እዚኦም ነቢያት ማለት እዩ በዓል እዝራ ነህምያን እንዳሃነፁ ከለዉ ዝተመሓላለፈ ትንቢታት እዩ ንዑ ንኽትርድኦ ኣብ መጽሓፍ እዝራ ዘሎ ኩነታት እንተደኣ ተረዲኻዮ ኣሃ እዞም ነቢያት እንታይ እዮም ዝብሉ ዘለዉ ኢልካ ንኽትርድኦ ኣዝዩ ይቐልል ማለት እዩ ንኣብነት ኣብ እዝራ ምዕራፍ 4 ኸይድና እንተደኣ ኣንቢብና እዝራ 4 ካብ 3 ክሳብ 5 ዘሎ እንተደኣ ኣንቢብኩሞ ዘሩባቤልን ኢያሱን እቶም ዝሰረፉ ዋናታት ማይ ቤት እስራኤልን ግና ንሕናስ ከምቲ ቂሮስ ንጉስ ፋርስ ኣምላኽ እስራኤል ደኣ ንእግዚአብሔር ኣምላኽ እስራኤል ደኣ ንሰርሓሉ እምበር ንስኻትኩም ምሳና ኮንኩም ንኣምላኽና ቤት ክትሰርሕሉ ኣይግባኣኩምን ይብልዎ ሽዑቶም ህዝቢ ተሃገር ኢድ ህዝቢ ይሁዳ ኣትኮሙ ከይሰርሑ ድማ ኣፈራርህዎ ነቲ ምኽሮም ከፍርሱ ድማ መኻሮ ተሻየጥሎም እዚኻ ብኩሉ ዘመን ቂሮስ ንጉስ ፋርስ ክሳዕ መንግስቲ ዳርዮስ ንጉስ ፋርስ ኮነ ብጣዕሚ ዝገርም ዓንተ ወይ ንዕልሎ ነርና ዝዕላላት እዚ ምዞም ኣሕዋተይ ኮይና ኣብቲ ሻይ እንዳሰትና ከለና ንዕልሎ ነርና ሕጂ እዚኦም ተስፋ ዘቆረፆም ህዝቢ እንታይ እዮም ማለት እዩ ክሳዕ መኻሮ ተሻይጦም ካብ ዕዮ ቤት ኣምላኽ እንታይ ገብሮም ጀሚሮም ጠጠው ከብልዎም ጀሚሮም ነዚአን ይዘገልግል ዘሎ እዚ ሐጌ እንብሎ ዘለና ሰብኣይ ማለት እዩ ሕጂ
نبي هاجي بيني كونن زغلغل نيرو ابت زمنتي مسو خوين زغلغل زنبره نبي زكرياس ونالو كلتيوم اب حاده زمن كوينو يمزغلغل زلو كلتيوم اب حاده اوان كوينو يمزغلغل زلو كابزيوم كلتيوم نبيات انتاينا نمار ندحرغاينا مالتي مقبال واحد ስለዚህ በዛ ሐካይ ኮነ ናይ እግዚአብሔር እዩ ዝስራሕ ማቲው እድላምነት ኣብዚ ጸኒሕ ማቲው ሓንቲ ኸን ኢየሱስ ክምለስ እዩ ኢላ አንተ ትዝምር እታ ሓንቲ ኸኣ ኢየሱስ ኩለድ እዩ ወይ ድማ ኢየሱስ ተወሊድ ኢላ አንተ ትዝምር ሲ እንታይ ምኾና ነርና ኣብዚ ማቲው ሕንፍሽፍሽ ምኾና ነር ሐካይ ግን ናይ ኩላትክን ድምጽ ጥዑም ጸኒሕ መዝሙር ከን እንታይ ስለዝኾነ ሓደ ስለዝኾነ በቲ ስኻትክን ክዝምሮ ጸንሐን ቃልሕና እንታይ ኮይና ክንባረኽ ጸኒሕና ምሳኻትክን ኮይና ከነምልኽ ጸኒሕና እዚኦም ክልቲኦም ነቢያት ድማ ነቢ ሐጌን ዘካርያስን ካብ ክልቲኦም እንመሃሮ ትምህርት እንታይ እንትሕባላ ምቅብባል ኣብ ቤት ኣምላኽ ምቅብባል ኣብ ሕብረት ኣሕዋት ኣዝዩ ወሳኒ ብምቅብባልና ኢና ንዓለም ክንበጽሓ ንኽእል እንተደኣ ዘይተቐባበልና ግን ማቲው እቲ ዕዮካ ቀሊል እንተኾነ ክንሰርሖ ግን ማቲው ኢየሱስ ወዲ ኣምላኽ ዓብዪ ኣሕዋተይ ኣብ እዝራ ምዕራፍ 5 እንተደኣ ሪኢኹሞ ማለት እዩ እዝራ ምዕራፍ 5 ፍቅድ ሓደ እቶም ነቢያት ከዓ እዩ ነቢ ሐጌን ዘካርያስ ወዲ ዒዶን እቶም ኣብ ይሁዳን ኣብ ኢየሩሳሌምን ዝነብሩ አይሁድ ንዓታቶም ብስም ኣምላኽ እስራኤል ተነበይሎም ኣታ ዘሃንጽ ትንቢት ይምጻእኩም ሎም አሜን ንህንጻ ዘለዓል ትንቢት ይምጻእልኩም ኣብ ህይወትኩም እዚኦም ክልቲኦም ነቢያት ነዚኦም ተስፋ ዝቆረጹ ህዝቢ ብስም መን بسم እግዚአብሔር አምላክ እስራኤል ታይገረም ነው ተነበይሎም ይብለና ሃሌሉያ ዋው አብ ምዕራፍ 6 ወደ 10 15 ነው እቱም አበይቲ አይሁድ ከአሰሩ ከንቲ ትእዛዝ አምላክ እስራኤልን ከንቲ ትእዛዝ ቂሮስን ዳሪዮስን አርታሕሻሽታ ንጉስ ፋርስን بتنبيت نبي ሐጌን ዘካርያስ ወዲ ዒዶን ተደግፎም ቀኒዕሎም ዓዮም ፈጽመው ዋው بتنبيت نبي ሐጌን ዘካርያስ ወዲ ዒዶን እትዕዮም እንታይ ኮይኑሎም ቀኒዕሎም ዓዮም ፍጽም ጀሚሩ ትንቢት ማዕረፍ እንዳይ አለዳስኩም ዝኾነና ኣብዚ ማርማት ትንቢታው ኃይል ማዕረፍ እንዳይ ከም ዘጥለና ትንቢታው ቃል ማዕረፍ እንዳይ ከም ዘጥለና ማለት ኢየሱስ ወዲ አምላክ ዓብይ ሕዋተይ ዋው ፕሬዝ ጋድ ደስ ይብለንልዎ ስለዚህ ዞም ክልተ ነቢያት ሪኢኹሞ ብናይ ምቅብባል መንፈስ ማቲው ኣማ ኸሎም ኣገልግሎቶም ነቲ ዕዮ ቤት ኣምላኽ እንተኸገብሩ ከለዉ ንሪኦም ክዓዩ ከለዉ ንሪኦም ማለት እግዚአብሔር ተመስገን ይሁን ሕጂ ኣገልግሎት ነቢ ሐጌን ኣተኮሮና ኣብቲ ናይ ሐጌ ስለዝኾነ ማቲው ክንደይ ዓመት ኣገልግል ኢልኩም ተሓስቡ ዓመት እስከ ዓመት ትብሉ ሰባት 2 ዓመት 4 ዓመት 3 ወር ጥራሕ ይገልግሉ ነቢ ሐጌ እዚኣ ትንቢት ሐጌ ናይ 3 ወር ማቲው ምክንያቱ ብንጹር ኣብኡ ተዛሪብና ኣሎ እንድሕር ተኣዘሊኹም ትንቢት ሐጌ ሓደ ብኻልኣይቲ ዓመት ንጉስ ዳርዮስ ብሻትሸይቲ ወርሒ ካብታ ወርሒ ከዓ ብቐዳመይቲ መዓልቲ ነቢ ሐጌ ከም ዝብል ቃል እግዚአብሔር ናብ ዘሩባቤል ወዲ ሳልትኤል ምስሌነ ይሁዳ ናብ ኢያሱ ወዲ ሆጻዳ ሊቀ ካህናትን መጽ መዓስ ብሻትሸይቲ ወርሒ ኣብ ካልኣይቲ ዓመት ድሕሪኡ ኣብ ምዕራፍ 2 ፍቅዲ 1 ተዳኺትኩም ከዓ ብሻብዓይቲ ወርሒ ካብታ ወርሒ ከዓ ብመበል 21 መዓልቲ መበል ክንደይ ብሻብዓይቲ ወርሒ ሽዑ ኣብ ፍቅዲ 10 ተዳኺትኩም ከዓ ምዕራፍ 2 ፍቅዲ 10 ብኻልኣይቲ ዓመት ዳርዮስ ብመበል 24 መዓልቲ ናይታ ታሽዓይቲ ወርሒ ሕጂ ታሽዓይቲ ወርሒ ኣይደን ነው ኣበይ ኣጠፊኣ ኣይፈልጥን ግን ብሻትሸይቲ ወርሒ ብሻብዓይቲ ወርሒ ብታሽዓይቲ ወርሒ እዘን ኣብዚኣ ዘለዋ 38 ጥቕስታት ክልተ ምዕራፋት ናይ 3 ወርሒ ኣገልግሎት እዩ ኢየሱስ ወዲ ኣምላኽ ብሩኽ እዩ ቀንዲ ኣተኮሮና ክኸውን ዝግቡእ ኣሕዋተይ ግዜና እዩ ዝነውሕ ይኮነ ተቓል ኣምላኽ ተፈፂሙ ዶ ኣይተፈፀመን ሕቶና ክኸውን ዝግቡእ ሎማዓቲ እዚኣ ደው ኢለ ኣለኹ
يقلقلكم علىه ساعة سبيخة أي أملاخ أنت زي تعيه فقال أملاخ أنت زي تسرحه تركم يقولون 10 دقائق تزاربا فقال أملاخ أنت حرد تزاربا وريدا أملاخ بين يتحقص بس هي يتحقص بعد إرمياس بعد إسياس كبر بعكس 5 عامت يوم هذا اليوم قليل أيضا 4 عامت استيعاب كم سي بلالو استيعاب بفلاينا إرمياس ريكم والله معواتي إرمياس حنسا أبوت قاعد يدربيه حنسا أبيت ما أسرت يأتو حنسا يشوف حكسا 5 عامت زاكل مود ما تيو زي عوت أقول ما ستهم زوجهم عزنا ورز بسي دي إرمياس قالي آتهم يلا بتصلو اسكن عناي كاب نبي على يسعني لهم قالي بتهم قولي مصوو ما نتيو أبز 5 عمل السو فقال أملاك يجيرو مستفاد سمي دحر إسرائيل ترديوا ما تيو أبز نهاجيجن 3 ورحين أبزن 3 ورحين ملو ما نتيو جزينا يزنا وحيكم قويتان تايلو أبي يوحنا 6:38 بالعي أب نعرف 4 وانجيل يوحنا ستايلو بالعيسي فقال أملاخ من قبار إيه بالع مسوروي بالعي فقال أملاخ من قبار كانت كل زقبعنا أبيوتنا فقال أملاخ يخون اللودي أيكونني زلنا أبي حتى أبيوتنا كل زقبع مالتي بس دقل بلو زلوسي فقال أملاخ يفتسم على له بس الزارب وزلوس فقال أملاخ يفتسم على له إنا أنا تذكره زقبعنا ما تزاوي مثلا بزعت أصلاً علينا يا زاوي مثلا لوكاس 10:4 شوعة قدام يوحنا 10 شوعة ما بزعت أصلاً كان تحزن خلينا ما بزعم مس فقال أملاخ ستحزن ما تزاوي مثلا يسوع كويتاي حجي كنت علامة أقلوت ناي نبي حقه انتاي يوتي أقلوتو مالتي كنت علامة أقلوتو نتا زعنوت بيت مقدس كمي جيرا تهنزو أبزن 3 ورحسي سلا جزاء رسوم كزارو غلو إنفاكتهم ناي أملاك سبات أبزن صحفهم لازلو ولا حد سبقوا سلا جزاء رسول تسبق سب يبلنا مالتي ولا حد سبقوا سلا جزاء رسول تزاربه يبلنا لمنتاي زي طقمو أحاهم زخونو ناي እግዚአብሔር መሳሪያ አቆም ዝሆን ይፈጥዩ ማለት ነው እዚ ነቢ ሀገ ድማ ማቲው ቀንዲ አተኩሩ እንታይ እንተላና እታ ዘዓኖት ቤት መቅደስ እንታይ ምን ተትከውን መታን ክትህነጽ እዩ ማለት እግዚአብሔር ተመስገነ አዚ አብ ምዕራፍ ተፈጥጫ አተንረሆ እንታይ ልለው ካብት ቀዳማይሲ እቲ ዳሕራይ ክብሪ ዛቤት እዚኣ ክበልጽ እዩ ይብል እግዚአብሔር ጎይታ ስራዊት አብዛ ቦታ እዚኣ ሰላም ክቤ يبل جزء أبير قويتا سر يخون كاب قدامي كبري نهتابيسي دهراي كبري نهتابيت تحقبري كبل لسيو يبل جزء أبير قويتا سر أتي نهتمبيتو علامة ويدما جزء أبير زلاعه نهجة تابيت مقدس نتاي متان كتقبري متان كتعية متان كسرح قال أي زي متان كسرح جزء أبير نهجين نذكرياسن أبحاد قوان الحلوة مالتي እግዚአብሔር ተመስገን ይሁን እጂ ካብዝ እንታይና ንማር ህዝብ አምላክ ቀዳምነቱ ክኸውን ዝግቦ እንታይ ናትና ቀዳምነት ክኸውን ዝግቦስ እንታይ ማለት ቀዳምነትና ቀዳምነት ህይወትና ክኸውን ዝግቦ ምህናጽ ቤት አምላክ ይሕዋታ ናይ አምላክ ነገር ክኸውን ዝግቦ ኣብ ህይወትና ኩሉ ግዜ that's why እዚኦም ህዝብ እዚኦም ሎም ኣብ ምዕራፍ 1 ቁጥር 3 مدام كردانا إلى تقص زبزح زلوا تزاري بيترك حلو يغلي قل تنبينا يا غات صفوي أوكي إخزيابير قويت عصراويت كم زي ولا الله إزيز بزي التجزي بيت إخزيابير التسرح حلو جزي أي بتحن يبل الله بيتي عاني أخلاسي نسمعكم أبسلهم علايتكم كتنورو جزيكم ديو إخزيابير إذا حتى تزلوا بنبي حقيقي أملاك زدريو بيتو تهنت نساتهم كتايب له بيت أملاك تهنت قالو ساعتي جزيو أي بس حلو كم زبلهم زلوا مخنياتا تحرك عنده إيلا
داويد كان تايلو نابنك سنة مسمته أب كالعي سامي المعراف شوعته كاب حدا سبع 10 شوعته زلوا مو تحسب ده عبدنا تك يرسالم مساعدور نتي تابوت أملاخ كبرخا يهودا نافت ناي تيندا ناي دونكوان بيت مسأتو كتصلي لملس مسبلس لنبي ناتان تايلو سمع تايلو أنا أبصح دبيت كنبر እግዚአብሔር ኣብ ድንኳን ክነብር ሲል ታይኮይ ንስማዓካ ኣብ መዝሙር ዳዊት መዝሙር 132 ከይትኩም ተንቢብኩም ከዓ ዓይነይ ሰላም ኣያብልኒ ንእግዚአብሔር ዝኸውን ቤት ከይስራሕስ ዓይነይ እንታይ ይገብርኒ ሰላም ኣያብልኒ ኢሉ ናይዞም ክልተ ህዝቢ ሕጂ በንፃር ሞራዮ ዳዊት ኣብ ስሉም ኣባይቲ ዘሎ ዝበዝሕ እዋን ሓደ ንጉስ ኣብ ስልጣን ተዳ መፅዩ እንታይ ዝገብር ቀዳምነት ጸላእቱ ከጥፊ ይጅምር ቶም ቅድሚ ዝነበሩ ምስቲ ጸላእዩ ዝነበሩ መራሕቲ ንዕም ከምኡ ዋላ ስቲል ሳሕጂ ኣብ ዓለም ዝቕፅል ዘሎ ከምኡ ማለት ኣብ ብሉይ ኪዳን ኣብ ቀዳማይ ነገስት ካልኣይ ነገስት ዘሎ ነገስታት ተዳሪና እውን ልክ ኣብ ንግስነት ምስ መፁ ነቶም ቅድሚኦም ዝነበሩ ነገስታት ኣብ በዓል ይሁን ድሕሪ ታሪኾም ናይ በዓል ኣካብ ዘደን ታገብሮም ከለውን ከጥፍዎም ከለውን ማለት ዳዊት ህይወት ጸላእቱ ኣይተመነየን ታዲያ ማቲው ቤት ኣምላኽ ታቦት ኣምላኽ እስራኤል 40 ዓመት ኣይጠየቕናሉ ብዘመን ሰዓት ኣይጠየቕናሉ ኣበየሎ ታቦት ኣምላኽ ንዑ ንድለዮ ቀዳምነታት ክኾንናትና ቀዳምነት ክኾን ዝግብኦ ኣሕዋት ናይ እግዚኣብሔር ቤት ልቢ ኣምላኽ ክንረኽቦ እንድሕር ተኣደሊና ናይ እግዚኣብሔር ሓሳብ ይሃለወና ልቢ ኣምላኽ ክንረኽቦ ልቢ ሰብ ክትረኽቦ ዶ መቐሊል እዩ ልብ ፍረዝካ ሓወይ ክረኽቦ ቀሊል ትዝደልዮ ንሱ ነገራት ኣጽናሕ ሓቢለ ንዓ ፍረዝካ ሓወይ ሃሌሉያ ኣጆኻ ገለ ኩሎ ቀሊል ማት ክስዕበኒ ክስዕቦ ቀሊል ኖ እሱ ይኮነን ኣሕዋተይ ሓንቲ ወይ ንዛረብ ነርና ዞም ኣሕዋተይ ፍረዝካ ሓወይ እግዚኣብሔር ንስኻ ክስዕቦ እምበር ሰባት ናትካ ሰዓብቲ ክትገብር ኣይኮነን ኣብ ዘገልጋል ገይርካ ሮኻት ኣሕዋተይ ኣነ ንኣምላኽ ከመይ ገይረ ይስዕቦ ሽዑ ብድሕረይ ዝመፅእ እንድሕር ዳ ንኣምላኽ ክስዕብ ድሌት ሃልዮ ግድነት እዩ ድሕረይ ዝመፅእ ካባይ ስለዝዓቢ እግዚአብሔር ንዑ ይዝሪ ኣሕዋተይ ቀዳምነት ክኸውን ዝግብኦ ናይ እግዚአብሔር ስራሕ እዚ እዚኦም ሰባት እዚኣቶም ወይ ድማ ዞም ህዝቢ እዚኣቶም ቀዳምነታቶም ክገብሩ ከም ዘለዎም እዩ ነቢ እንታይ ዝገብሮም ዘሎ ዝህብ ዘሎ ማለት እዩ ኩሉ ግዜ እቲ ንኣምላኽ ዘውክዩ ከውክየና ንኣምላኽ ዘሐጉሶ ከዓ ክሐጉሰና እዩ ዝግባእ ኣብ ዓሞፅ 6:6 ድሕሪ ኣንቢብኩም ፍራሓወይካ ኤርምያስ 8:11 ክፈተለይ ዓሞፅ ትንቢት ዓሞፅ እንታይ ሉሲ ብገፊሕ ዋንጫ ወይኒ ዝሰትዩ ብሉፅ መዓዛ ከዓ ዝልከዩ ብስብራት ዮሴፍ ግና ዘይጉዩ እዩ ስብራት ዮሴፍ ኢልዎም ዘሎ ብዚ ነገድ ኤፍሬም ማለት እዩ ሰሜናዊ እስራኤል ሓይላ ዝነበሩ ቶም ነገድ ኤፍሬም ብብዝሒ ማለት እዩ ብስብራት ዮሴፍ ዘይጉዩ ትሪኢኹም እቲ ንኣምላኽ ዘውክዮ ኩሉ ግዜ ከውክየና እዩ ዝግብኦ ኣምላኽ እንዳጓሃየ ስኻ ዓሊል ተበልካ እንታይ ትርጉም ኣለዎ ማለት እዩ ኤርምያስ 8:11 እንድሕር ቀሪብካ ኣለኻ ማሕበር ሰላም ዜርቦስ ሰላም እናበሩነት መስበርቲ ጓል ህዝበይ ብሸለልታ ይፍውስዎ ኣሎ ነት መስበርቲ ጓል ህዝበይ ብሸለልታ ይፍውስዎ ኣሎ ሰላም እንዳበሉ ኣምላኽ እንታይ ይብላ ኣሎ ናብ ምርኮ ክትከዱ ኢኹም ክትጠፉ ኢኹም ተመለሱ እንዳበለ ከሎ እዚኦም ካብ እዚ ከዓ መፅኦም ኖ ነቢያት ትሳቶም ዝንበዮ ንፋስ እዩ ትዘረቦም ከምኡ ንፋስ እዩ ሰዶ ከምኡ ይኹኑ ሰላም እዩ በዓል ሓናንያ ትዝክሮ ይብሉ ማለት እዩ ስለዚ እቲ ንኣምላኽ ዘውክዮ ከውክየና እቲ ንኣምላኽ ዝሐጉሶ ከዓ እንታይ ገብረና ክሐጉሰና ማለት እዩ ብሓቂ ንልቢ ኣምላኽ ክንረኽቦ እግዚኣብሔር ዝደሊ ማለት እዩ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ክብርና ኣምላኽ ይኹን ሕጂ እታ መፅሓፍ ድሕረ ባይታ እንድሕር ዳሪና ማለት እዩ ንጉስ ቂሮስ በዓል ፋርስ ንመንግስቲ ባቢሎን ምስዓራ ንኩሎም ህዝብታት ክልቀቑ እዩ ኣዚዙ
ንቅስ ቂሮስ ንፈልጥና ካልኣይ ዜና መዋዕል ምዕራፍ 36 መወዳእታ ከምኡ ድማ ዕዝራ ምዕራፍ 1 ፍቅዲ 1 ንጉስ ቂሮስ ልክ ዓብ ንግስነት ምስ መፀ እንታይ ይኣውጁ ኩሎም ህዝብታት ነናቦትኦም ይኸይዱ እዩ ኣውጁ ማለት እዩ ሕጂ ደቂ እስራኤል በዚ ኣዋጅ እዚ መሰረት ኩሎም ናበይ ተመሊሶም ድሕሪ 70 ዓመት እዮም ናብ እስራኤል ዝመለሱ ዘሎ ቀሊል ኣይኮነ ድሕሪ 70 ዓመት ሕጂ ድሕሪ 70 ዓመት ናብ ኢየሩሳሌም ወይ ድማ ናብ እስራኤል ክምለሱ ከለው 70 ዓመት ዝኣክል ኣብ ባቢሎን ቤት ሰሪሖም እዮም ግራቶት ጥሬም እዮም ብንግዲ ሃብቲሞም እዮም ኮታስ ድሕሪ 70 ዓመት ሕጂ ደቅና ሓሰብዎ ማለት እዩ أنا ودي 20 لحد عام سيس دقة عجنا من التعبان قال 20 قلت أنا عمد كوين على ماتي دحر 3 عمد سنتها كتكوني قال 50 قلت أنا عمد كتكوني أكيد كمسلم تزيد الأكيد 4 5 قبل أبي أسوي سلزة حدار جيرا أنا برا جيرا كلوس سريعنا سووا نزيان جديد كام نيجي تراخ خيري كم بال مالتي ولا خفي لهم يمزم الله سوزله كله مليونات استمارة هزبي 50,000 حسابات رايحهم تمليشان إذا كمان 50,000 كمان سبات ده يكونوا أدقومن أجمالهم أباقلهم تقصيرهم سقولهم يوم 50,000 كونه بل كلهم تمزم 50,000 ما تكونه سووا قلنا يا يكون سلازي نابزام درزي كملوا سقولوا ما تيو قليل واقع كفيلهم يكونوا كملوا سقولوا زيوم واقع زخفولو هزبي واقع كفيلهم تمريسون كل سنجل بيت أملاك تصرح له كذي جينا هاي بتحل بالله روحات عواتي نأملاك إننا نتسألنا نأملاك إننا واجن خفل علينا نأملاك إننا أبيتك زي عبير نتسألنا بتني أملاك زبون نجر كعواجهم كفلو خمسو مع ريك زي عبير تانينا بسقولت بقى عواتي بقول نجر نحاتنا كنا دعالة أجل قالي زخون نسحاتكم يهم أجل قال تجربوا الصوم يهم نفرنا حاول أجل قال تجربوا نسحاتكم يهم الصوم تحت أواجع زي كفركم كم يجيرون السوزة أتوقع من يغل سيزي كبيد واجع كفيلهم كم زمازوماتي كازي نمهر يسوع كريستوس كويتاي زبير بارح سيزي زمز بزيهم بزور بابيل ترجمو زرق بابلون بيهوز على كها ليك أكهنات مالتي تمريحهم يوم ناب إسرائيل وزمن السوق زرقوا إذا كابت مصحف نهمية كابت مصحف إزراء بقول له كن ردون خلينا ماتي زور بابل أبزرنا كريستوس أبتحرقنا كريستوس تصحف لنا الله ماتي وانجيل ماتيوس معرف حدا كومرما لوكاس معرف 3 بقول له أو نرغبو إنا ماتي زي عبر سمسكن يوم زيهم سبات زياتهم أب إسرائيل مستملسو نبي يرسالم مستملسو قدام النت زجبرو وانتايني رنت حردالنا مسوي بصراحة مسوي مسرحهم كلتا مستير ألو مسوي كسرح كلها كلتا مستير ألو قدامي سلازم حلف كاي نجر كتمسجن عدل ترتب عليها كلاي ناي مسوي مستير مصايخا وحس تقبر عليها إزرا معرف شو منتفق 30 حدا اللي حردا عم يبنى مصحف إزرا إزرا معرف 3 لنا تا بيت مقدس مسوء خمسة حالة مالتي مسرتنا تا بيت مقدس خمسة قمتو حجي اتمسوي مهناتهم ماتيو እግዚአብሔር ንምስጋም ዛዕባ ዝሓለፍዎ ኩነታት مالتي እዚኣ 30 ሓደ እንታይ ትብሲ بقداميت ወርሒ بمبل 12 መዓልቲ ከዓ ናብ ኢየሩሳሌም ክንከይድ ካብ ሩባ ኣሃዋ ተላዓልና ኢድ ኣምላኽና ድማ ኣብ ልዕሌና ነበረት እሞ ኣብ መገዲ كاري تسألين كاب دبقن أنا هذا كاب دبق يدعمكم እግዚአብሔር كاب مفنطرة يدعمكم
كم مصعودي هذانا يملطكم እግዚአብሔር حوات هاليلويا تمسوي زسحم زلو مستير يتصلعن دبقن እግዚአብሔር ኣብ ልዕሊኦም ስለ ዝነበረሲ ማለት እዩ حسبوا ዳርጋ 10,000 ኪሎ ሜትር እዮም ብእግሮም ተጓዒዞም ኣብቲ ቀደም ግዜ ከዓ ከተርቲ ነይሮም እዮም ሸፋቱ ነይሮም እዮም ወርቂ ክቡር ንብረት ሒዞም እዮም ካብ ኢየሩሳሌም ካብ ባቢሎን ኢየሩሳሌም ዝመለሱ ዘለዉ ምንም ኣጽዋር የብሎም እዚ እዝራኻትኩም ተጣምቢኩሞ ነቲ ንጉሲ እንታይ ኢሉ ወተሃደራት ምንም ማንሲ ኢሉ እሕፊርኒ ሓታ ናይ ስጋ ነገር ይሕፍረና ኣሎ ማለት ብሓቂ ኣይንደልን ኣረብሪብና ኮኑ ምክንያቱ ኢድ ኣምላኽና ነቶም ዝፈርሕዎ ሓያል ምዃና ነቲ ንጉስ ኣቐዲምና ነጊርና ስለዝነበርና ካብኡሲ ወተሃደራት ሓለውቲ ምልማን እሕፊርኒ ስለዚ ኢሉ እንታይ ገይራትኒ ካብ ድብቕን ካብ ይፀላእ እንታይ ገይራትና እግዚአብሔር የድሕኒ እስከ እግዚአብሔር የድሕኒ በሎ ነተጥቃኹም ዘሎ እታ እግዚአብሔር ይውጀዩ እግዚአብሔር ይውጀያጆኹ ድብቕ ኣይረኽበካኒ ድብቕ ኣይረኽበካኒ ኣበይኻ ድምፂ ድብቕ ግን ኣበይኻ ተፍርሶ ኣብ መሰዊ እንድሕር ዘይብልካ ድብቕ ከተፍርሶ ይትኽእልና መሰዊ እንድሕር ዘይሰራሕካ ይፀላኢ ከተዕንቆ ኣይትኽእልን ኢኻ ኣነ ማለት እዩ ንፀላኢ ኣበይ ከም ዝስዕሮ ክፈልጥ ክኽእል ኣለኒ ዓውደ ውግእና ኣብ መሰዊ እዩ ዓውደ ውግእ ናይ ኣማኒ ኣብ መሰዊ እዩ ዝውርወር ፍላፃ ኩሉ ኣብ መሰዊ ኢኻ ተፍርሶ ዳትስ ዋይ እዮም ምፅእ ኢሎም መሰዊ ሰሪሖም ስዑ እንታይ ኢሎም ምሕረቱ ንዘለዓለም ይነብር እሞ እግዚኣብሔር ኣመስግኑ ኣብ መሰዊ ኩሉ ግዜ ሓቀኛ መሰዊ ዘለዎ ቤተክርስትያን ሓቀኛ መሰዊ ዘለዎ ኣማኒ ኩሉ ግዜ ክልተ ነገር ኣሎ ንብዓት ናይ ጓሂ ንብዓት ናይ ሓጎስ ኣሎ ኩሉ ግዜ እዚኦም ብሓንሳብ እንተላ እቶም ዓበይቲ ነታ ቀዳመይቲ ክብረት ናይታ ቤተክርስትያን ዝረኣዩ ናይታ ቤት መቅደስ ዝረኣዩ ይበኹ ይነበሩ እቶም ንኣሽቱ ወለዶ ከዓ ዕልል ይብሉ ነበሩ ድምፂ ብኽያት ካብ ድምፂ ሓጎስ ክፈልዮ ኣይከኣሉ እንታይ ማለት እዩ ኣብ መሰዊ እንድሕር ዳኣ ተንበርኪካ ፀላኢ ድንግርግር ይስኣሉ ድንግርግር ከዓ ትወደሉ ዶ ኣብ መሰዊ ተረኸ ድንግርግር ኢኻ ትእትወሉ ብኽያትን ሰሓቕን ብኽያትን ዕልልታን ካብ ማዕዶ ኮይኖም እቶም ፍልስጤማውያን እቶም ፀላእቲ እስራኤል ክፈልይዎ ኣይከኣሉ ኢየሱስ ወደ ኣምላኽ ዓብዩ ሃሌሉያ ትምስጢሮም እንታይ እንድሕር ዳኣ ኢልና ኣሕዋተይ ሃሌሉያ ከምቲ ኣብርሃም ዝኩሉ ካብ ምድሪ ከለዳውያን ናብ ምድሪ እስራኤል ምስ መፀሲ ቀዳም እንታይ ገይሩ መሰዊ ይሰርሕ እዛ ሕጂ ዘላ እስራኤል መሰዊ ስለዝተሰርሐ እስራኤል ተባሂላ ዘላ ኣሕዋተይ እዛ ሕጂ ዘላ እስራኤል ኣብርሃም ኢሳቅ ያዕቆብ መሰዊ ስለዝገበሩላ መሰዊ ትገብረሉ ቦታ ናትካይ ኣብ መሰዊ ኾንካ ትፅልዮ ዘበለ ኩሉ ናትካይ ዋይ እቲ ኩሉ ዝኽእል ኣምላኽ ምሳኻሎ ሃሌሉያ ኣሜን ኩሉ ዝኽእል እግዚኣብሔር ምሳኽሎ ኩሉ ዝኽእል እግዚኣብሔር ምሳኻሎ ኣሜን እስራኤል ናይ እስራኤላውያን ዝኾነት መሰዊ ስለዝተሰርሐላ ሃገር ስለዝኾነት ኢየሱስ ጎይታ እዩ ኣሜን ታዝተፍኣቶም ምድሪ ኣኪባቶም ዋይ መሰዊ ኣብ መሰዊ ኾንካ ትነብዖ ኣብ መሰዊ ኾንካ ትበኽዮ እግዚኣብሔር ረጊፅዎ ኣይሓልፍን እዩ ኣሕዋተይ ሃሌሉያ እታ ምድሪ እስራኤል 70 ዓመት ሰናብታ ኣብ ዒላ ኣብ ዓለት ክብለና ከሎ ቶታል ኣፈሪሳ 70 ዓመት ኢንፋክት ብበደሎምን ብሓጢኣቶምን 490 ዓመት ብዘይ ዕረፍቲ እዮም ሓሪሶም እግዚአብሔር ነዛ ካልኩሌተር አልቀል ተበታ 70 ዓመት ኦኬ معقول ባብሎን አምድርኻ ሰናብታ ከተብዕ ያሉ ሰናብታ በዓለት ማለት ግን ኮምፕሊት ያ ምድረበዳ ተቀይራ ናብ ምድረበዳ ይምጽኡ ዘሎ ግናኸ ሓደ ነገር ዝሪእዎ ነይሩ ሓንቲ ነገር ዝሪእዎ ነይሩ መዝሙር 100
137 ፍራሃ ይፈተለ ሓደ ነገር ዝሪእዎ ነይርዎ ኣብታ እግዚአብሔር ዘሓረያ ምድሪ ንእግዚአብሔር ታኽብሩ ከኽብሩ ሃሌሉያ መዝሙር 137 ካብ ሓደ መንበበ ፍራሃ أبطار واتات بابيلون طعمتنا سيان مذكرنا لغنا وسنقطاتنا أبتي أبأزلو أولاد سألنا وتم زمارقنا ناي مزمور كالات كابانا دليم وتم سقيتنا ون حدا مزمور سيان زمورنا النابلو كنحقوس لموننا كمي غيرنا أمو مزمور اكزيابير أمدربانا كنزمر كمي غيرنا أمو مزمور እግዚአብሔር ኣብ ምድሪ ጓና ኮይና ክንዝምር ቤት ኣምላኽ ሕዋተይ ሸለል ኣይንበሎ ኖ ኣብ ስራሕ ኮንካ እኮ ክፅሊ ትኽእል ኣይትኽእል ኢኻ ኖ ሶሻል ተባሂልና ዘብዘብ እናበልና ኢና ንኸይድ ኖ እቲ ኣምልኾ እኮ ሕጂ መዝሙር እዮም ዘላ መዝሙር ሕዋተይ ንሕና እንደለይኩም ኢና ንስኹም ከዓ ትደልዩና ندالة إنا نتي أبيت أملاخ نمسح حواتي لومي ماتي أبتم بيت أملاخ لومي في اللايز أونلاين ببعض نجارات كان زي بزح عندي بالاشوا ماتي كي سقوم توفي بيت أملاخ كي مت ذاك هذي أول دعوة همزي أقبله نو عاوز غيره كوكاتا أيدي كاتات النغا إذا بيت أملاخ تروح ببركة أي تروح بنغا مدربانا خوي الناس كمي غيرنا مزمور እግዚአብሔር كنزمر مسون قطعنا كله أمتى سقينا أبعد سقينا كيوم كتالو أتزمرنا با حواتي عالمكم من صحابنا يتصبسل أبدأ جزء لوكو نعين عاختكم من يتصبسل لو قل منشنا حولتنا منشنا بيتك سيابير زيوم هزب زيوم حواتي أبزع عنوات مدربلا total desolate is بلابتنا English desolate distract زخونت زعانوت مدري نابع مجم تايا علامه እግዚአብሔር أبتا زحاريا مدري أبا عايز غبر እግዚአብሔር محبوري يبرس እግዚአብሔር نمحبوري يستمت نسخة نا እግዚአብሔር فنستراي خابس مدري እግዚአብሔር بأها غيرين نزام مدرس تمتا እግዚአብሔር بزا محبر زي أغيرين مدرس تمتا محبر سقاوي مساحة ملآتي عيو ملآتو زقلت بمحبوري حواتي كابزات ميت حقي بزيحنا نمحر بزيحنا نمحر كمي غيرنا قدام نهاتنا نفلت كابز قبعنا زيابير المسكن واو كبرنا عملا هلون سيزنا بزبوت هذا مسبوتحو بكا ماتريال يقولو من بلبدا يكوينو سألاتهم كشبروهم يوم جميرو إزرا معرف 4 خيدنا انت حدارينا كاب حدا سنتايبل كاب حدا حساب حموشة زلو اتهم صلاتي يهودان بنيامين كعا اتهم تماريخهم زنبرو نكزيابير أملاخ إسرائيل مقدس كم سرحلو نسبعو صلاي معاسي دمسكا معاسي زقامكا مقدس كسرح مجمرك عيون تجمركا يبر عيون تحت جمركا انت هكبركو كايقا ويتا هكبركا قامكا اسكا خمس بولو تقاومو اسكا بولو عول جهم تقاومو نعي نابلع على الزدفة حيلي صلاة تقاومك كان نحر جميرو نلعب الزدفة آمين نحر التقاوم زي بالكا ماتي ويتساوي احنا نقول له نخلينا ويكا كاب صراحة دوار بلنا لنا ما ينفع انت كاب صراحة دوار بلنا سوسيز دلي مكاري عيو حواتي شوف دخلت ناب زربابيلن ناواناتات ماي بيت ابوتاتن قريبو نحنا كما حاتكم املاكم ندلي علونا كابتا اسار حدون نغوس عصور نابز زبصانا معات جميرنا دما نعو سوينا اينامو مساحاتكم كنسرح ندلي علونا بلو كل كزيه صلاقي منفساو مجمريا زمصكا منفساو بزمسل نغراتو تماساسيلي زمصكا نسوي نيرناينا إذا 7 عمت كابزي كيتكون كلهم سي كابتا تي نغوس اسار حدون زلازلون نغوس عصور مالتي
نابجا دمصانا معت حزنا نزا املاق تاين قبل نيرنا نسو نيرنا حجي 50 ساعتكم تنقبر مقدس نسر شعتهم عبيتين تاكم زولو زربابيلن إياسون وتم صرفوا عناتات ما يبيت إسرائيل عندنا نحناس كنتي كيروس نجوز فارس عززنا بيننا نجزيابير أملاك إسرائيل ده نسرح لهم بر نسخاتكم مسانا خونكم نأملاك بيت سرحلو أي كبأكم إيو بلوا شعوتهم حزبي إتهاجر إيد حزبي يهودا عدكمو كيسرحلو ما عفرارهم نتمخرهم كفرس دما مهارات شايت لهم الزقعة بكل زمن كيروس نجوز فارس كسع من سداريوس نجوز فارس كنا ريهم بدي من مسسال تماساسي لهم مقتاو مسانو انتاي كيرو شعو كونفرونت كبرهم جبرا ماتي دايركت قامهم جبرا مخارات تشايطون ورنياتات تشايطون ابني هيما يزولو من بقى بزح كساب دبدابه ورخا ماكلهم دبدابه ساددون يرو او ستورياكو مسكيني با بروهم دي سودا بزعبخا ما تزاري بيفلني كميز امسل سديو يا بزعبا طوبيا كوني هيما مسمساسي تقطع حلقه يزبلنا كم يجرو زعبا نهيما تعيد الزارب سون كتايبلو هاليلويا يدبل السكوم ساعه خوينو كعيز للكلام ميا نو أنسنا أملاخي كفت زي قوة هاي انتهي قبرنا هاي تولد السحشة خفت زي يونا تهي نقول هاي نقول حوادي السينا أملاخ زي حبصة نتوم صلاتنا كم يجيرو 5 فوم كم يجيرو 5 قامون زيادة يفلت هاليلويا يسوس قوي تاي ስለዚህ እዞም ህዝቢ ኣብዚ ምድሪ ዝመስመፁ ብዙሕ ጥሜት ድርቂ ውሕስነት ማለት እዩ ውሕስነት ሲኖም ውሕስነት ዝኸፍአ ማለት እዩ ሰላም ኣይነበሮም ሴኪሪቲ ወይ ሲህርሃይ ኣይነበሮም ብፍላይ ኣብ ዘካርያስ ምዕራፍ 4 እንድሕር ኣሚኩም ካብ 4 ምዕራፍ 4 ያ ካብ 4 ምዕራፍ 4 ካብ 4 ክሳብ 5 እግዚአብሔር በዓል እንታይ ኢሉ ኣነ ንጉስ ክብሪ ኣብ ማእከላ ቀፅሓዊ ክኾነላ مهنياتو سيخر هاي تاني ورم سلام خينو سلام نختعي وسال that's why كقداماي كبر زابيزيا تدحراي كبر زابيزيا خولتي ابزابوتا زيها سلام كبي يسوع كريستوس غويتاي سيزي مس بزح تشالنجي زنبي زنبزلو مس بزح تشالنجي انهالو خلوي نوزوم حزبي انتاي زغبرم زلو زلع علوم زلو ماتي እግዚአብሔር ተመስገነ ይሁን ሃሌሉያ ክብርና አምላክ ይሁን ሃሌሉያ ለመስገን ስለዚህ ዛ ትንቢት ሀጌ ምናልባት ነቶም ከነምባ ንደልሰባ ብርቅስማ አንብዋ 38 ጥቅሳትን ዝለዋ ጠቅላላ ክልተ ምዕራፍ ቀሲልና ህዲ ኢና እንድሕርዳ አንቢብናያ ብዙሕ ብርሃን ክንረክብ ብዙሕ ነገር ንህይወትና ዝጠቅም ክንረክብ ስለዚህ ካብዘን 38 ጥቅሳ እተን 26 ጥቅሳ እግዚአብሔር ይብላል ዝብላ ታመጽሐፍሲ እግዚአብሔር ባዕሉ ካብ አፉ ዝወፀ ቃል ዝተዘርበት መጽሐፍ ካብ አፉ አምላክ ዝወፀ ቃል ድማ ከይተፈጸመ ኢቭን ዋላ ድኻምካ እንዳተዛረበ ሁሉ እግዚአብሔር ከልዕለካስ كتعكاس للزلي كحويكاس للزلي كالعلكاس للزلي እግዚአብሔር ነዚህ ዝሳረብ ዘሎ ማለት እግዚአብሔር ተመስገነ ስለምታይ ትንቢት ቅዱሳን ሰባት በመንፈስ ቅዱስ ተመሪሖም ተዛረቡ ወንበር ተጣበቦ ጽዋዕት አይኮነን ይደናል ቶም ትንቢት ተዛረቡ ሰባሲ በመንፈስ ቅዱስ ተመሪሖም ተዛረቡ ጽሑፍ ማለት እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ሁሉ ጊዜ መጽሐፍ ቅዱስ كل جزء مصحف قدس تعرف هنا عند حرد عند اللي خوينا ماتي يسوع أقول روح ولا أبنو سوكف مصحف ناي مصحف قدس نحنا وانجيلاويان أمنتي سوسان شديش مصحفتينا أنا أمنت إذا مصحف قدسنا سوسان شديش مصحفتي إذا لو أب سوسان شديش مصحفتي كابز فترة سعراء يوحنس نفسه كف مصحف حنتي عرستو بزعبة يسوع يتعرستي أبز فترة يسوع يتعرستي أبراء يوحنس يسوع ስለዚህ መጽሐፍ ቅዱስ ገሌና አንቢብና ዋይ አይብዳ አካኒ
ጥራሕ ስእልካ ናተይ ናትኩም ምስራሕ እንታይ ምንባብ ምግላጽ ከናይ መን አይ እግዚአብሔር كين بكو قلت عليه كبلا يكني ندحرام بيون تخون كازي قلت عليه كله خير زيابير أموس لزخونة دي نقاول ندحرام بيبنا كقلت لنا أموني رواتي هذه نفس وقف مزحف يسوس كله تعمل هاي مزحف كردانا مالتي هذه أبزي مزحف حاجة يسوس كم كبر زيابيرن هنقولها كله مزبطاتهم كوينين نروح هم كبر زيابير ذهب كان نخبري هبقوهم يسوس كبرنا هاي رواتي يسوس أباخاتكم انتهيو تسبح خبري إذن على المصحف قدس نعين أخاتكم من يسوس تسبح خبري انت حد يسوس بخمسة عينت من قد أفت مصحف يسوس انت ده أرغبنا كمصحف كل جزء أنا فرشي كل جزء تعوني كل جزء حدشي مغنيات بزعبا يسوس كذا بسدري ده حرواي كبرنا يتابع كبلش يزبره يسوس مسيو كبري نايزابيت يا تقبلكم كبري كبات قدام يكبرس ده حرواي كبر خبلش آمين حرواي كبر خا يسوس ودع أملاخي حواتي زمرات أنا هن أزقول لك يسوس كم الله شيلكم نسمعين نمدرن تقبلينه كنا عنو هاليلويا تزين عنا متى تسأل عقنا برسي ها نص فطور مقالم تكفلت إما يسوس ودع أملاخي حواتي تكبرتي يسوس ودع أملاخي تزين عنا يسوس ودي أملاخي بزيابير سمسكني هون هاليلويا زداقاقو مقالات هالونا بزيابير بويتا سراويت زبل 14 ጊዜ ነው ሆዙ መጽሐፍ እዚ 14 ጊዜ እግዚአብሔር ይብላሎ 16 ጊዜ ሕሰቡ እስከ ብልብኹም መገድኹም ሕሰቡ 5 ጊዜ ተዛሪቦ ማለት ሕሰቡ አብሱሉም አባይቱም ክትነብሩ እስኪ ሕሰቡ እግዚአብሔር አኛ خላ ከምዝልኩም ክትነብሩ ሕሰቡ እንዳበለ 5 ጊዜ ተዛሪቦ ማለት ማለት ጽንዑ ዝብል 3 ጊዜ ተዛሪቦ ማለት አነ ምሳኻትኩም የዝብል ካ كل تجزئ تزاري وقلو مالتي إذا بحرف شانة مزحف أب حموش تخفافيلنا كنري أن خلينا مالتي أب تقدمي كفار سجأنا حزب لنا سجأنا حزب خنبر كلنا مالتي بكا بتي أفت مدرس جصنحهم مكرا بق إذا بيت أملاخ مسرح جزيو جينا سزي ناب قدام وفيرو مالتي ادخال أيكا من شو بقسيهم زوم نبيات هابدين زكرياسن كزارو مسجمرو كلهم تم عبيتي إسرائيل ياسود يهوصالا زربابيل مسلين يهودا كلهم تلاعيلهم كان تخبر جميلهم كعيو جميلهم مالي دحريو خاطهم حزبها تسفا زقورص سبيم قالي تقدما يسجنا دحاكا تسفا زقورص انتي تسفا قرصو سولومون سنتا بيت مقدس نخسرها كم تزع عمتات يوسيدلو بورقن بغلن سشلمت كابي كانوا صينا واغزيابير كتالو ورقن برر نات حلوة زي حمم حممنا زي حمم بكاوز I don't know أمرنا مدراوس كزخنا بناش نجاراتنا تتألفنا تطور ماتي دين زيابي ورق برون ناتي نزابي زيا بخبرة كمان يدو كزارون كلهم اليوم دحريتهم زرخوس زب مالتي توم كانت even ماشيهم كله ناي بابلون نابراير إنيرم مالتي رسح نصوري تايجبرو يرسحه رسح نصوري يرسحه رسح نرسحها أعطيني كابتجين حاجاتكم بحنت مع أنت تاجبري كرحوا كلهم نريو مالتي هذه ناتكم حاجات رحيقين بدن كريستوس رحيقين أكيد ما أملاك فرد آتينا نحن عتق كريستوسينا حوادي يا بيرس مسكين يقول تحام شيء نت بدما استحالي نقص مالتي حجزهم حزب زيوم بزي ثلاثة حسابات غيرنا تنزازنا تنفتنينا ماتي زيوم حزب زيوم قدام نتاتهم مسجبرو قدام نتاتهم مسفلتو زيادة زحمو ثلاثة بيت تسفاتي أمس مصحف زي قدامي تسفا معرف كلتا زلو مالتي بحسب كوينا على انت بيبنيها صبوق معرف كلتا كاب حالك ساب حموش زلو انتايب بشابعيتو ورحي كابتا ورحي خاء بمبل عسران حدا معاتي كم زبلك على زيابير بي نبي هاجي مثلا مبارسخه نزربابيل ود ساعتين مسلينه يهودان إياس ودي هوز على ليك كهناتن نتوم استرفوا حزبن كمزيل كان قرر نزابيت زيئة بتقدم هاي كبرتها زرعايا كباخاتكم تريفو زولو مني حجي كمي كوينات ريوا علوهم هذا عندكم سي
كمزي اللادو أيقونتن حجها وزربابيل صنع يبل እግዚአብሔር ንስና ኢያሱ ወዲዮስ አላ ሊቀ ካህናት ድማ ጽና ኩልሁም ህዝብ እታ ሀገር ጽንዑ ይብል እግዚአብሔር አነ ምሳኻትኩም እየ እሞ እየዩ ይብል እግዚአብሔር ጎይታ ሰራዊት ፍቅደ ሐሙሽተ ከምቲ ካብ ግብፂ ክትወፁ ከለኹም ምሳኻትኩም ዝኣትዎ ቃል ኪዳነይ መንፈሰይ ኣብ ማእከልኩም ይነብር ኣሎ ኣይትፍሩ ይሁን መንፈሰይ ኣብ ማእከልኩም ينبر علمو هيتفر آمين منفس أملاخ مساخو بيحواتي نعيو أملاخ انتحر دعاته بقيسك منفس اكزيابير مساخاي ناي اكزيابير نقر قدامنا انتحر دعاته غير كايو منفس أملاخ مساخاي حوالي حافتي تصنعو أيو كمتي كاب قلصة توصو كله كاب قلصة توصو كله نفكرنا نذكرنا بالعنتي دي نتاجرو زيادة أو تصور حجينا مع منفسي أما أكلكم ينبر على نحن خدا نحدش كده أنا آمن تحواتي منفس كودس مسانان دي زلا منفس كودس هوانان دي زلا منفس كودس كو أما أخذ بيتي زلا منفس كودس كو أباناي تحتي زلا سلازين نايك زيادة نقدر قدامنا نتحر داكيرنا يو أيو قوي كيدو ورسوا يزبلنا زلا زيادة يستمسكنا يو سلازين زعابي تسفع زهابو منفسي أما أخلقكم أهلا منفس قدس مساناي منفس قدس مساخي حواتي تسفع عيتو براتو أجو بغطرك حيداتهم أملاق المساخي آمين قطر سنة يترعي زيادة المساخي حواتي نحن كل تعامد ملو بيننا أنا تمالا لسه كل تعامد ملو نحن صدرانا رحنا تمالا لسه قليل واقع لك أبقى على عنصر أبجرش ما عنصر قليل يكون أملاك المساهم يا عبد آمين أركيز أنا أقولكم على هو أنفس قدس مساهم أجهم صنعوا كان عايز هذا متسفى فقدي الشعات مالتي ينفعوا على شمون توكلوا بمخلينا مسو وشوعته እግዚአብሔር ጎይታ ሰራዊት ከምዚ ይብላል ገና ሓደ ጊዜ በሐጽር ጊዜ ክኸውን አነን ሰማይን ምድርን ባህርን ንቁጽን ከነአንቅ ንኹላቶም አሕዛብ ከነአንቆም ናይ ኩላቶም አሕዛብ ክቡር ነገር ክመጽዩ አነውን ነዛቤት እዚኣ በክብር መልአይ ይብል እግዚአብሔር ጎይታ ሰራዊት ብሩር ናተዩ ወርቅ ኸአናተዩ ይብል እግዚአብሔር ጎይታ ሰራዊት ካብቲ ቀዳማይሲ እትዳህራይ ክብሪ ዛቤት እዚኣ ክበልጽ ይብል እግዚአብሔር ጎይታ ሰራዊት ናብዛ ቦታ እዚኣ ሰላም ክህብ ይብል እግዚአብሔር ጎይታ ሰራዊት እቲ ካልኣይ ተስፋ ዝሃቦም ቃታዩ ዝበለጸ ክብሪ ክበኩም ዝብል ዝበለጸ እዋን ሰባት ብናይቲ ማል ክንነብር ኢና እንደሊ ናይቲ ማል ብጣዕሚ ልብና ዝወስደና ዝገርመኩም ነገር واو عمل وانجيل كلنا ملاك مسار وا حجة تشعر نبرة يسوع حجة يسوع يكون عند الله ولا تعالوا نبدأ ملاك تمسك زي مزو وإذا ما يلون يوم ملاك تمسك وده زي هذا شعور قاتنا تقنا وا حجة كمان قال كده كا بنايت مالايت مبر كابلومي صراحة بلتنا هاليلويا كابزعمت زي نعمتها بلتنا قلتاش حين عسان شدشان ناي كبر عمد كار نسألا يقدمه نعين نعخاتكم ناي كبر عمد الحوات ناي تمالي تمكروخ خانا ناي غيري كنم مهارو لغيرنا تمال كمزين يروي ناقل لو معاتي كي نبرنا لا نحلف أنا يدلني لو معات كي نبر لا نحلف تدليني هاي دلنينا لو معات كي نبرنا لا نحلف لو ميناتنا تمال عيناتنا يا صباح عيناتنا يا لو معاتي عيناتنا هذا لو معاتي نبر እግዚአብሔር ታይዝ ወደለው ዳህራይ ክብር ዛቤ ዚያን ታገብሪ ትበልጽ እታ ቀዳሚት ክብረት ናይታ ቤት ዝራይ ኻባኻትኩ ምን ግን ዝበልጽ ክብር ለኻ አሜን ዝበለጸ ክብር ለኩም አሜን ሃሌሉያ ኢሳይያስ 48 ተንቆብሎም አለ ኢሳይያስ 43 ይላል ኢሳይያስ 43 ነዝናይ ቀደም ዝነበረ እንታይ ትግበሩ አይትሕሰቡ ነዝናይ ጥንትኻ አይትዘክሩ እነሆ ሕጂ ተወቁላላ
ኣይተለልዋን ዶ ይሁን ሓድሽ ነገር ክገብር ዘበቁል ኣምላኽ ይዋት ዘተንስእ ኣምላኽ ይዘለና ዘልዕል ኣምላኽ ይዘለካ ዋው ናይ ትንሣኤ ጎይታ ይቆት ንምልኾ ኣምላኽ ሕዋተይ ሃሌሉያ ኣጆና ዝበለጸ ክብሪ ኣሎ ነዚኦም ህዝቢ ካልኣይ ዝተዋሃበ ተስፋ ግን መዓሲ ቀዳምነታቶም ማለት እዩ ቅድም መንግስቲ ኣምላኽን ጽድቁን ተባሂሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኣብ ዩኒቨርሲቲ ቀደም ክንመሃር ከለናሲ ኣበበ ዝበሃል ነይሩ ኣብ ኢትዮጵያ ዝመፀ መምህር ብጣዕሚ ፍሉይ ኣንትሮፖሎጂ ዝመር ገጅፊ ኣዝዩ ገጅፊ ብፍረ ጥራሕ እንደ ዝምስል ክንድፍረ ይቆምጡ ግን መዓት እዩ በቃ ዓፅም ገሊኡ መዓት እዩ መዓት መፅሓፍቲ ሒዙ ዝኣቱ ሁማን ወድስ ኣር አንሊሚትድ ናይ ሰብ ድሌታት መወዳእታ ይብሉን ከመይ ሓዲርካ ይብለካ ገለ ይብለካ ናይ ሰብ ድሌት መወዳእታ ይብሉን ትኽኢሉ ብትምህርቲ ዝኣቱ እንታይ ደኣ ንክብል ደሊ ገለ ይሃቱ ትኽኢሉ ብትምህርቲ ኣቱ ሁማን ወድስ ኣር አንሊሚትድ ናይ ሰብ መወዳእታ ናይ ሰብ ድሌት መወዳእታ ይብሉን ዘድሊ ግን ንዓይ ንዓኻትኩም ሓደ ንሱ ከዓ ኢየሱስ ጥራሕ እሱ ይኽብረና እሱ ይኽብረና ሕዋተይ ናይ ምድሪ ነገር ንዓይ ንዓኻትኩም ኣይምጥነና ዋላ እንተደየና ግን ንዓይ ንዓኻትኩም ኣይምጥነና ስለዚ ናይ ትማል ኣይትሕስቡ ዝበልፅ ክብሪ ኣሎ ብድቅ ክትብል ከለኻ ዝበልፅ ክብሪ ኣሎ ዋላ በቃ ንፋስ የለን ደበና የለን ሎም መዓት ጎዳ ጉዳይ ማይ ክመልእ ብድቅ ኢልካ ሎም መዓት ክብሪ ኣምላክ ክርኤ ሎም መዓት ጥዑም ዜና ክሰምዕ ቀድሞ ንፀላይ ምክንያቱ ንመዓት ክፍኣታ ይኣኽላ ዝብል እታ መዓቲ ናይ ገዛ ርእሳ ክፍኣት ሒዛ ትመፅእ ንዓይ ንዓኻትኩም እዛ መዓልቲ እዚኣ እግዚኣብሔር ዝገበራ መዓልቲ እያ በኣ እንታይ ንኹን በኣ ይበለና ንተሓጎስን ዝብል ፅሑፍ ስለ ዘለና እታ መዓልቲ ንዓይ ንዓኻትኩም ባታ ንሓጎስን ሒዛ ክትመፅእ ኣብቲ መዓልቲ ስምዒ ኢሎም መዓልቲ ባታ ንሓጎስን ሒዝካ ክትመፅእ ግድነ ስለ ዝኾነ ክፍኣትኪ ካብዛ መዓልቲ እዚኣ ኣትሒዘ ጠጠው ብሎ ክርስትና ዓሸናት እዩ ግናኸ ናይ እምነት ጉዕዞ እዩ ስለዚ ዝበለፀ ክብሪ ኣለኩም ዝበለፀ ክብሪ ኣለካ ሃሌሉያ እቲ ሳልሳይ ተስፋ ዝሃቦም ኣብ ፍቕዲ ካብ ፍቕዲ 20 ክሳዕ ፍቕዲ 23 ዘሎ ሓያላት ዝበሃሉ ገላቢጠ ቀለቤት ማሕተም ክገብረካ ኢሉውን ዘሩባቤል ማለት እዩ ብሓንሳብ ኮይና ነንብቦ ብመበል 24 መዓልቲ እታ ወርሒ ከምዚ ዝብል ቃል እግዚኣብሔር ካልኣይ ሳዕ ናብ ሃጌ መፅእ ንዘሩባቤል ምስለኔ ይሁዳ ኣነ ንሰማይን ምድርን ከናቕንቕ ራዮ ንሰማይን ምድርን ከናቕንቕ ኣቐዲሞ ከም ኢልዎ ፀኒሑ ሕጂ ከዓ ከምንደይ ገና ንሰማይን ንምድርን ከናዓንቕ እየ ዝባን መንግስታት ክገላብጥ ሓይሊ መንግስታት ኣሕዛብ ከጥፍእ ሰረገላታትን ኣብአን ዝቕመጡን ክገላብጥ እየ ኣፍራስን ዝውጥሕሮምን ከዓ ነብሲ ወከፎም ብሰይፊ ሓዊ ክወድቕ እዩ ኢልካ ንገሮም በታ መዓልቲ እቲኣ ይብል እግዚኣብሔር ጎይታ ሰራዊት ዘሩባቤል ወዲ ሰዓልትዓል ባርያይ ኣነ እኮ ወስደካየ ይብል እግዚኣብሔር ኣነ ሓሪካየ እሞ ከም ቀለቤት ማሕተም ክገብረካ ይብል እግዚኣብሔር ጎይታ ሰራዊት ሃሌሉያ ሪኹም ሓያላት ገላቢጠን ንዓኻ ቀለቤት ማሕተም ክገብረካ ዘሩባቤል እንታይ ገብር ተበኪሱ ካህንስ ተበኪሱ ቀለቤት ማሕተም ማለት ቀለም ናይ ንጉስ ናብ ኣስቴር እንዲ በቐሊሉ ክንርድኦ ንኽእል እቲ ንጉሲ ንሃማን እንታይ ይሂቦ ነታ ቀለቤቱ ኣውፂ ምክንያቱ በታ ቀለቤት ማሕተም እያ ናይቲ ቀለቤት ንጉስ ብኣያ ትሕተም ብኣ እንድሕር ሓደ ነገር ተሓቲሙ ብፍላይ ኣብ ሜዶንን ኣብ ፋርስን ብቀለቤት ንጉስ እንተደኣ ተሓቲሙ እቲ ኣዋጅ እንታይ ይገብርኒ ኣይልወጥን እዩ ስለዚ ነዚ ዘሩባቤል ድማ ቀለቤት ማሕተም ክገብረካ እየ ዝብሎ ዘሎ ማለት እዩ ሓያላት ዝበሃሉ እዮም ዓጊቶምኻ ብርቱዓት ዝበሃሉ እዮም ዓጊቶምኻ ኣነ ንዓኻቶም ታክገብሮም እየ ከነዓንቆም እየ ክገላብጦም እየ እስኻ ግን ንዓኻ ከም ቀለቤት ማሕተም ገይረ ወስደካ እየ ክብሎም ከሎ ኢየሱስ ጎይታ ሓያላት ኣይሕይሉኻን እዮም ብርቱዓት ኣይብርቱዓኻን እዮም ሓወይ ፈላጣት ዝበሃሉ ኣይቅድሙኻን እዮም ምክንያቱ ብቐሊሉ እንታይ ዝብሎ ዘሎ ንስኻ ርእሲ እምበር ጭራ ይኮንካ ብላዕሊ እምበር ብታሕቲ ይኮንካ ኣይትወሓጥን ኢኻ ኣይትጠፍእን ኢኻ ኢሉ ተስፋ ዝህቦ ዘሎ ማለት እዩ እዚ እዚኣ ትንቢት ሃኬ ኣዝያ ጥዕምቲ እያ ሓዋተይ
بتعني زفتوا مسكتنا عب خمس خزنا عم جمركم بتعني فتية ماتي يسوس ودع أملاخ بروحي تسفازل لنا سباتنا أجونا قدم من قصة أملاخ نصدقكم غير استلفه كله سعبك تحوف سلسلك سعبك مالي والفرو قال سعبك يسوس قويتا راح نسخان تايقو نسمو بيتروس تايلو هاتكادور سحالني أنا ساعد مت أنت تسأل حدا أنت فتحوه أي نمبر تسألني حيفسي سخان نايجزاء سخان سحبت إلو ماتي زي أبرس مسكن يقول يسوس كريستوس قويتا هذه أجونا أجوكم كابزن لنا يوم تسمو تنسلينا زي أبرس مسكن مستير عاوتي أزيو هدي قداماي مسجبرت وقداماي ريو مستير عاوتنا انتهي نحبداينا اتقداماي قداماي مسجبر اتقداماي تدا قداماي غيركايو مستير عاوتك نسي اتدحراي دحراي تدا غيركايو مستير عاوتك نسي ايلا يلو معت مستير عاوتنا من يسوسي واتي مريم سي زدلي حاديو مسخا كابا زي وسجد انت كوينا لا حاريا إلو زيابير مسكن كويتا كبرن بركالنا شمكان بارو لنا